منتوار چہ مہرانی۔ یک غزلے سلیم سردار ءِ حکم ءَ۔ او آئی ءَ چہ رندا گڑا واجہ ءَ اشکنوں کہ نئے نصیبا کہ گندگا بیائے، تھو وتی ڈیھ ءِ مردمے دیم دئے۔ نئے نصیبا کہ گندگا بیائے، تھو وتی ڈیھ ءِ مردمے دیم دئے، یا وتی جیگ ءِ زامریں پھلے، یا وتی دست ءِ چھلوے دیم دئے۔ ہر کسے گنداں، ہر کسے گنداں زہر نے مرشاں، دیم شے دنزان و مجاں گاریں۔ ہر کسے گنداں زہر نے مرشاں، دیم شے دنزان و مجاں گاریں، یا منی ڈیھ ءِ مردماں کھندیں، یا منا دیریں الکہے دیم دئے۔ ہر کسے گنداں زہر نے مرشاں، دیم شے دنزان و مجاں گاریں، یا منی ڈیھ ءِ مردماں کھندیں، یا منا دیریں الکہے دیم دئے۔ درشک بے تاکاں، مال بے ہونیں، ما پریشاناں، ہاک حیرانیں۔ درشک بے تاکاں، مال بے ہونیں، من پریشاناں، ہاک حیرانیں، ڈیھ منی ڈکالاں جتا بریں، شکلیں آپ بندیں جڑے دیم دئے۔ اور پلوے گرمیں آہڑئے لکھاں، پلوے تہنائی کشگے نوں۔ پلوے گرمیں آہڑئے لکھاں، پلوے تہنائی کشگے نوں۔ پہ دلا بیلی ئے مقیمی ئے، پہ سرا سبزیں کھوکھرے دیم دئے۔ اور ہچ دمے آجوئی ندیتا ما اج غم و دردئے سیاہ گریں جیلا۔ ہچ دمے آجوئی ندیتا ما اج غم و دردئے سیاہ گریں جیلا۔ یا خدا دیم دئے تنگویں روشے، یا خدا موجانی شفے دیم دئے۔ یا خدا دیم دئے تنگویں روشے، یا خدا موجانی شفے دیم دئے۔ اشکتوں ملا ءِ دفا گوشتئی شے نگن دیمی منزلا ایریں۔ اشکتوں ملا ءِ دفا گوشتئی شے نگن دیمی منزلا ایریں۔ کوٹگے پرما ایر کن دیما اے جہانا دے چارکے دیم دئے۔ اشکتوں ملا ءِ دفا گوشتئی شے نگن دیمی منزلا ایریں۔ کوٹگے پرما ایر کن اودا اے جہانا دے چارکے دیم دئے۔ اور اے جہاں زوراکاں برتا زوری، من گوں اے ناترساں مڑگ آیاں۔ اے جہاں زوراکاں برتا زوری، من گوں اے ناترساں مڑگ آیاں۔ یا کہ تھا ایر کھو بیا اشد رنگا، یا وتی رنگیں سنگتے دیم دئے۔ یا کہ تھا ایر کھو بیا اشد رنگا، یا وتی رنگیں سنگتے دیم دئے۔ چو کہ پیرانی بچ دے پیراں، چو کہ سردارے بچ سردارے۔ چو کہ پیرانی بچ دے پیراں، چو کہ سردارے بچ سردارے، بر مکھاں کمبیرے کہولا تھا، من مراں دومی شاعرے دیم دئے۔ من مراں دومی شاعرے دیم دئے۔ منتوار۔